پر طبیعت قدرے بہتر ہے۔ انشاءاللہ اڳاں وی بہتر رہسی۔ کل تھوڑی جہی طبیعت ہی نہیں ہئی، ماحول وی تھوڑا گرمی دا زیادہ ہئی، شاید بجلی وی کائے نہ ہئی غالباً، تے تھکاوٹ وی کافی ہئی۔ بہرحال اڄ میں چاہنداں خالق تے مخلوق دا رشتہ ݙساں۔ 18000 جنس جݙاں وجود دی تخلیق دا مالک ارادہ کیتا ہے، تیݙے میݙے حصے دے وچ انسانی وجود متعین کر کے کرم نوازی کر چھوڑی۔ او مالک چاہوے ہا درخت بݨاوے ہا چا، حیوان چا بݨاوے ہا۔ او قادر ہے، علی کل شیء قدیر ہے۔ اوکوں کہیں دی صلاح دی ضرورت کائے نہیں۔ رب کریم کوں کہیں دے مشورے دی لوڑ کائے نہیں۔ کن دا مالک ہے، جیڑھی شے دا ارادہ کریندا ہے، کن فیکون، تاں او ہو ویندی ہے۔ فرمیندا ہے، ہو جا، او ہو ویندی ہے۔ لیکن میرا محترم، خالی انسانی وجود عطا نس کیتا، ول ساری مخلوقات توں عزت وی بلند کر چھوڑیس۔ قرآن دے اندر ولقد کرمنا، اڄ میں چار پنج آیتاں پڑھساں۔ اور انشاءاللہ اڄ دی مجلس جیلے سݨیں تہاکوں پتہ لڳسی کہ ساݙا رب نال رشتہ کیا ہے۔ میں پر امید ہاں اور میرا ضمیر مطمئن ہے۔ ہاں، میں عرض کریندا پیاں، ولقد کرمنا بنی آدم، 18000 جنس دے وچوں زمین ہووے، آسمان ہووے، سورج ہووے، چندر ہووے، پہاڑ ہووے، درخت ہووے، سمندر ہووے، دریا ہووے، جنت ہووے، جہنم ہووے، حوراں ہوون، ملائکہ ہووے، گھبراندے تاں نہیں وے پئے؟ حشرات الارض ہووے، جانور ہووے۔ اچھا، پتہ نہیں اس کریم کوں پسند کون ہے؟ اوکوں جو کیڑی پسند آئی ہے، قرآن وچ سورت بݨا چھوڑی ہے۔ سورہ نمل، کیڑی، کیڑی، کہیں سردار دے ناں دی سورت ہے، کہیں بلوچ دے ناں دی، ملک رانا چوہدری دے ناں دی، کہیں کھڑک دے ناں دی، گھبراندے تاں نہیں وے پئے؟ نہیں میرا محترم، کہیں دے ناں دی سورت کائے نہیں۔ کیڑی پسند آئی ہے، 19 سپارے دے اندر سورت نمل نازل چا کیتی۔ او مکڑی جیڑھی جالا بݨیندی ہے، او جو پسند آئی ہے، سورت عنکبوت بݨائی۔ اس کریم کوں پسند کیا ہے؟ ہر شے اس پیدا کیتی ہے۔ ول جیڑھی شے ہووے، 18000 جنس چوں انسان دی عزت بلند کر چھوڑی ہے، انسان دا وقار بلند کر چھوڑے۔ زمین دی عزت گھٹ ہے، انسان دی زیادہ ہے۔ آسمان دی کم ہے، انسان دی زیادہ ہے۔ حوراں دی کم ہے، انسان دی زیادہ ہے۔ جنت دی عزت کم ہے، انسان دی زیادہ ہے۔ ملائکہ دی عزت گھٹ ہے، انسان دی بلند ہے۔ تو جناب اقبال آکھے نا، فرشتہ مجھے کہنے سے میری تحقیر ہوتی ہے، میں مسجد ملائک ہوں، مجھے انسان رہنے دو۔ ہک جملہ آ ڳئے، پڑھدا ضرور ہاں۔ آسی تو، ولقد کرمنا بنی آدم، اولاد آدم کوں عزت ݙتی۔ مالک کیڑھی عزت؟ توجہ ہے؟ عزت دیاں ݙو قسماں۔ میں پریشان ہاں، میں مظہر بھائی اڄ کائے نہیں۔ ول میں کہ یقیناً ہوسے تاں پرسے تے آ ڳئے، مہربانی۔ توجہ ہے نا؟ عزت کیا ہے؟ عزت دیاں ݙو قسماں۔ واللہ بخدا سݙیندے حسین دی قسم ہے، باغ پور والے تہاݙیاں محبتاں پڑھیندیاں پئین۔ نعراں دی وجہ توں میں نہیں پڑھدا پیا۔ میݙی بساط، میݙی اوقات، میݙی حیثیت توں زیادہ محبت کریندے پئے۔ ادنیٰ طالب علم صرف دعا ݙے سڳدا ہے، اللہ تہاکوں وسدا رکھے، کہیں دا محتاج نہ رکھے۔ عزت دی ݙو قسماں، ہک اللہ دے نزدیک، ٻئی دنیا آلاں دے نزدیک۔ میں نتیجے تے پہنچیساں تے نوجواناں کوں ڳل دے اتے لطف آسی، اور او ڳل کرݨی قرآن اچوں ہے۔ دنیا آلاں دے نزدیک عزت، ٻئی عزت ہے جناب اللہ دے نزدیک۔ بندیاں دے نزدیک کیڑھی عزت ہوندی ہے؟ بندے ترائے چیزاں کوں ݙیہدن۔ پہلی چیز کیڑھی ݙیہدن بندے؟ سارے توں پہلی او چیز اے ہے، بندے حسب نسب ݙیہدن۔ سمجھ نہیں آئی؟ او غریب ہووے تے بلوچ جو ہے، لوگ آہدن صاحب عزت ہے۔ توجہ ہے؟ رانا چوہدری، اوندی برادری، اوندا حسب، اوندا نسب، اوندا قوم، اوندی قبیلہ۔ توجہ بھائی جملے تے۔ کہیں کوں اساں پست قوم دا بݨایا چا۔ اگر میں الفاظ آکھاں، فلاں خان ہے، توجہ پئی ہے نا؟ فلاں جناب پست قوم دے، اے دنیا والا بݨایا ہوئے۔ حسب کوں ݙیکھ کے عزت دا سرٹیفکیٹ ݙے ݙیندے۔ اے پہلی چیز۔ پر کجھ لوگ پہلی چیز نہیں ݙیہدے، حسب نسب نہیں ݙیہدے، ݙوجھی ݙیہدے، او ہے منصب، عہدہ۔ کونسلر جو بݨ ڳئے، صاحب عزت۔ یونین ناظم جو بݨ ڳئے، صاحب عزت۔ ایس ایچ او بݨ ڳئے، توجہ ہے، تھاݨے دار ہے، عزت ہے۔ قوم بھل ڳئے، قوم جیڑھی ہووے قبول ہے، لیکن عہدہ بلند ہے تو صاحب عزت ہے، عہدے دی وجہ توں۔ تریجھی چیز، اساں نہ ݙیہدے حسب نسب، نہ ݙیہدے عہدہ، لوکاں دی دولت کوں ݙیہدے ہیں۔ باغات چوکھے، زمیناں چوکھیاں، مربعے چنڳے، بینک بیلنس اچھا، کوٹھی چنڳی، گݙی چنڳی، دولت کوں ݙیکھ کے اساں آہدے ہیں، اے وی صاحب عزت ہے۔ یا تاں حسب نسب کوں، آؤ بھئی نتیجہ ݙیواں، یا منصب عہدے کوں، یا دولت کوں۔ اڄ اللہ کول سوال کریندے ہیں، مالک، اے تاں دنیا والے ترے چیزاں ݙیکھ کے عزت ݙیندن، تے بھلا تیݙے نزدیک صاحب عزت کیڑھا ہے؟ خدا نے قرآن وچ اعلان کر چھوڑا، پتہ نہیں کیڑھے نوجوان کوں آیت سمجھ آندی ہے۔ کہیں دے حسب کوں نہ ݙیسو، کہیں دے نسب کوں نہ ݙیکھو، کہیں دے منصب کوں نہ ݙیکھو، عہدے کوں نہ ݙیکھو، دولت کوں نہ ݙیکھو۔ مالک کیا ݙیکھوں؟ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ میں اللہ دے نزدیک صاحب عزت او ہے جیڑھا متقی تے پرہیزگار ہے۔ جیڑھا متقی تے، اللہ دی قسم ہے، حسین دی قسم ہے، میں جملہ ݙیندا پیاں، شرط دل وچ علی وسدا ہووے، لطف نہ آوے تاں پڑھݨ دا فائدہ کائنی۔ ذاکر آہدن، میں قصیدہ پڑھدا پیاں، پورا پنڈال اٹھ کے داد ݙیوے، داد تھوڑی ہے۔ میݙا اے جملہ ہر قصیدے توں بلند ہے۔ اللہ فرمائے، تقویٰ معیار ہے، پرہیزگاری معیار ہے، اعمال نامہ چنڳا معیار ہے۔ او ایہا توجہ ہئی، نہ اوندا حسب نسب ہئی، نہ اوندا منصب ہئی، نہ عہدہ ہئی، نہ دولت ہئی۔ کوفے دا دکاندار ہئی، سر تے ٹوکری کھجوراں دی، بغل دے اندر پڑچھا، کنارے تے وچھاوے ہا، دکاندار دا دروازہ کھولے ہا۔ اڄاں دروازہ کھلیندا ودا ہوندا، امیر المومنین، اللہ دا خانہ زاد، مولود کعبہ، حسنین دا بابا، علی ابن ابی طالب ٹر کے آ کے آکھیا، میثام، ونڄ گھر دے کم کر، دکانداری میں علی کرینداں۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ آواز بلند صلوات۔ صلی علی محمد۔ جی بھائی، بھائی، جوانی سلامت رہے۔ کردار جو بلند ہئی، اے گفتار جو بلند ہئی، ایہا توجہ ہئی۔ رنگ دا کالا، ہونٹ موٹے، زبان توتلی۔ پیغمبر فرمائے، بلال تہاݙا نہیں، میں محمد ہے۔ کردار دی وجہ ہے، کریکٹر، سیرت دی وجہ ہے۔ تاں اللہ دی ذات نے، میں ڳل کریندا پیاں، انسان دی عزت بلند کر چھوڑی ہے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ اور خدا دی ذات نے، جناب موسیٰ کلیم نے، حضرت موسیٰ پچھے، پروردگار عالم، اے اپݨی امت وچوں کہیں دے نال ڳل کریندا ہے، کہیں دی ڳل دا جواب ݙیندا ہے؟ اللہ فرمایا، میری مخلوق، میں تیری امت وچوں، میری مخلوق دیاں ݙو قسمیں، توجہ میرے پاسے رہسی۔ مخلوق دیاں ݙو قسمیں، ہک مخلوق ہے تابعدار، فرمانبردار، ٻئی ہے نافرمان، گناہگار۔ اللہ فرمایا، میرا کلیم نبی، جݙاں میکوں تابعدار تے فرمانبردار سݙے مخلوق، میں جواب نہ ݙیواں، میری اپݨی مرضی ہے۔ جݙاں میکوں گناہگار سݙے چا نا، میں جواب ݙینداں، لبیک یا عبدی، میرا بندہ منگݨا کیا چاہندا ہے؟ میرا بندہ ݙسا، میرا بندہ ݙسا، تیکوں چاہیدا کیا ہے؟ میں تاں اللہ تیری انتظار وچ ہاں۔ اچھا میرا محترم، ہک ٻئی ڳل کراں۔ دنیا دے رشتہ کوں ݙیکھو، ساراں توں وݙا رشتہ کیڑھا ہے؟ جیڑھا محبت کریندا ہووے۔ لوگ مثال ݙیندے، میں نال فلاں ماما محبت زیادہ کریندا ہے، فلاں چاچا، بابا، اماں۔ توجہ ہے، جیڑھے مثال دی ڳل آوے، ہر بندہ آہدے، ماں توں زیادہ کوئی محبت نہیں کر سڳدا۔ ایویں ڳل ہے نا؟ او ہک ماں ہے۔ توجہ جملے تے۔ اللہ فرمائے، میں تاں 70 توں زیادہ محبت کرینداں۔ او ہک ہے، دھپ نہیں لڳݨ ݙیندی۔ توجہ ہے؟ جیڑھی ہک ہے، بکھ نہیں لڳݨ ݙیندی۔ جیڑھی ہک ہے، او سنی جگہ تے سمݨ نہیں ݙیندی۔ تے جیڑھا 70 توں زیادہ محبت کریندے، کیا او جہنم وچ ویسی؟ کوئی نہ۔ اس فرمایا، جنت تیݙے انتظار وچ ہے۔ توں میری بارگاہ چ ہک دفعہ آ تاں سہی۔ ساہ نکلݨ توں پہلے ہک لمحہ توبہ چا کر۔ اللہ فرمایا، گھبرا نہ، اور میری محبت دا اندازہ کر۔ خدا فرمایا، توجہ جملے تے، میری محبت دا اندازہ کر۔ جݙاں میں تیکوں پیدا کیتا ہے، ماں دے شکم دے اندر ڈھیر سارے پرداں چ ہاویں، اکلا ہاویں، کوئی مددگار کائے نہیں، گھبراندے پئے وے، کوئی تیݙا مونس کائے نہیں، او تیݙی ماں کوں پتہ کائے نہیں ہوندا جو اندر تھیندا کیا پیا ہے۔ جاڳے یار، تیݙا حالت کیا ہے پرداں دے اندر؟ 4 مہینے دا تیݙا جسم دا محل تیار کیتا، تیݙے چ روح پھونک چھوڑی، ولا تیکوں خوراک دی ضرورت ہے۔ میں تیݙی زبان تے تالا چلائے، بھئی ایندی زبان پاک ہے، منزہ، مبرا، کل اسے زبان نال میں اللہ دا ذکر کرݨا ہے۔ تیݙی خوراک نجس قطرے ہن، میں تیݙی زبان کوں پاک رکھے، ناف دے ذریعے خوراک ݙیندا رہیا۔ جاڳے یار، جاڳے یار۔ تیݙی میں زبان کوں پاک رکھے، تیݙی زبان کوں پاک رکھ کے آکھم، فاذکرونی اذکرکم۔ توں میکوں یاد کر، میں اللہ تیکوں یاد کریساں۔ جیوو پئے بھائی، توں میکوں یاد کر، میں اللہ تیکوں یاد کریساں۔ توں بندیاں چ یاد کر، میں آسمان تے یاد کریساں۔ توں زمین اچ یاد کر، میں تیکوں جنت اچ یاد۔ گھبراندے تاں نہیں پئے؟ توں میݙا ذکر کر، میں تیݙا ذکر کریساں۔ صرف میکوں یاد کریندا تے ولا منگدا، توں او کر جو میں چاہنداں۔ اللہ فرمایا، توں او کر جو میں چاہنداں، ہو او ویسی جو توں چاہندیں۔ نعرہ حیدری۔ میں مجلس وچ زیادہ نہیں، ݙو روایتاں سݨینداں۔ بھئی گناہگار بندے نال اللہ محبت کتنی کریندا ہے۔ اوندے بعد میں ہک روایت وچ ݙسݨا ہے۔ توجہ ہے؟ اور او روایت بحر دی شکل وچ ہے۔ اس وچ میں ݙسݨا ہے، جݙاں اللہ بندے دا اللہ نال کنیکشن بݨ ونڄے، کانٹیکٹ بݨ ونڄے، اللہ اوکوں عطا کیا کریندا ہے۔ جݙاں بندہ اللہ دا بݨ ونڄے، اللہ ݙیندا کیا ہے۔ پہلے میں اللہ دی محبت ݙساں۔ کلیم نے پچھا، کیڑھی مخلوق نال؟ اللہ فرمایا، گناہگار مخلوق نال۔ میں گفتگو وی کرینداں، میں الیندا وی ہاں، میں اوندی ڳل دا جواب وی ݙینداں، میں اوندی دعا قبول کرینداں۔ اچھا، نبیاں دا وعدہ تبدیل کر چھوڑا ہے۔ جڳائے پئے جملے تے۔ نبی نال کیتا ہویا وعدہ اللہ تبدیل کر چھوڑا ہے۔ گناہگار امت کوں بخش ݙتا سی۔ او کیویں؟ حضرت یونس نبی، توجہ ہے؟ جیندا تعلق مچھلی نال ہے، مچھلی دے پیٹ ہی چلا ڳیا ہے نبی۔ نبی دعا منگی ہے، میݙا اللہ، منت لا چا، تے میݙی ڳل نہیں منیندے، میݙی ڳل تیݙی ذات من گھنے، انہاں تے عذاب نازل کر۔ توجہ، اوندی ہوے بستی دے اندر ݙو بندے نال ٻہہ رہندے ہن، ہک عالم، ݙوجھا عابد۔ گھبراندے تاں نہیں پئے؟ ہک عالم، ݙوجھا عابد۔ عالم آکھا، منت لا، تھوڑی انہاں کوں مہلت ݙیندے ہیں۔ توجہ جملے تے، متاں راہ راستے آندے ہوئے۔ عابد آکھا، کوئی نہ، ڳل نہیں منیندے، عذاب دی دعا منگو۔ نبی منگیے چا، اللہ فرمائے، عذاب آ ویسی۔ عابد مصلیٰ چاتا ہے پہاڑ دی چوٹی تے، بھئی میں بچ ونڄاں۔ عالم آکھے، میں وستی نہیں چھوڑیندا، میں ݙکھ اچ انہاں دے نال ہاں۔ نبی کوں حکم تھئے، وستی چھوڑ کے ٻاہر چلا ونڄ۔ نبی چلے ڳئے۔ شام the time تھئے۔ عالم آکھے، تہاݙے تے عذاب آوݨ والا ہے۔ انہاں آکھے، بچوں کیویں؟ نبی تاں چلے ڳئے، کون بچاوے؟ عالم آکھے، اللہ کول معافی تاں منگ ݙیکھو۔ شاباش، شاباش، زندگی در آئے ہوئے۔ ذرا معافی تاں منگو۔ ہک دروازے تے آؤ تاں سہی۔ جانوراں کول ٻچے جدا کرو، عورتاں کول ٻچے جدا کرو۔ آ کے میدان دے اندر دعا منگو۔ سارے اکٹھے تھئے۔ ساکوں غلطی تھئی ہے۔ اساں فرمانبرداری تے آندے ہیں۔ منت لا، ساکوں معاف چا کر۔ اللہ آندا ہویا عذاب ٹال چھوڑے۔ جاڳے تے جملہ پیا ݙینداں۔ سویرے یونس ہے، کوئی بندہ ہل وہیندا پئے، کوئی دکاندار ہے، کوئی بندہ فصل کپیندا پئے۔ اے تاں عذاب آوݨا ہے، انہاں ملیا میٹ تھیوݨا ہے، اے بچ کیویں ڳئے؟ اللہ فرمایا، میں بچا چھوڑا۔ نبی فرمایا، نبی عرض کیتی، پروردگار عالم، تے میݙا وعدہ، میں انہاں کوں آکھا ہے بھئی عذاب آسی، ہݨ عذاب نہیں آیا، تے میݙا وعدہ؟ اللہ فرمایا، تیݙا وعدہ ݙیکھاں یا گناہگار مخلوق کوں ݙیکھاں؟ میں انہاں کوں کوئی جہنم واسطے پیدا کیتے؟ میں انہاں کوں جنت واسطے پیدا کیتے۔ توجہ جملے دے اتے۔ حضرت موسیٰ فرمایا نا جو عذاب نازل کر۔ اللہ فرمایا، وݙی جلدی چا کیتی ہے۔ اے بیج ہے جبریل چائی آندا ہے۔ ایکوں زمین اچ رہا چا، پودا نکلا۔ نبی چلو پاݨی دے بھر کے دریا چوں ݙیندے ہیں۔ او جوان تھی ڳیا۔ ہک ݙینہہ جو نبی ڳئے، او سڑ ڳیا ہئی پودا۔ ختم۔ نبی دے گھٹنے زمین تے۔ نبی رووݨ لڳ ڳئے۔ اللہ فرمایا، روندا کیوں ہے؟ میکوں پودے نال محبت ہئی۔ اللہ فرمایا، موسیٰ انصاف نہیں ہا کیتا، پودے کوں پیدا نہیں ہا کیتا، پروان نہیں ہا چڑھایا، پاݨی میݙا ہے جیڑھا رکھیندا رہ ڳئے اوندے تل دے وچ۔ ذرا سوچ تاں سہی، تیں جو دعا منگی ہے جو اس ساری مخلوق تے عذاب نازل کر، اے تاں سوچ میں پیدا کیویں کیتا ہے۔ زندگی دراز ہووے۔ میں پیدا کیویں کیتا ہے؟ ہݨ میݙی اپڈیٹ کرا جا۔ ہک محبت ٻئی ݙسیندا۔ اڳوں ݙو ترے آیتاں پڑھدا قرآن دیاں۔ ہک محبت اللہ دی ٻئی ݙسیندا۔ جیلے فرعون کول حضرت موسیٰ بھڄے، توجہ جملے تے، نال ہن بنی اسرائیل والے حضرت موسیٰ دے، اڳوں بھڄ پئے، پچھوں فرعون دی فوج، فرعون وی نال ہے، اے بھڄدے ویندے، اڳوں آ ڳئے دریائے نیل۔ توجہ ہے؟ چلو بھڄدے نہیں ویندے تاں بھنے ویندے۔ توجہ ہے نا؟ چلو ڳل کوں سمجھ آ ونڄے۔ اڳوں آ ڳئے دریائے نیل۔ بنی اسرائیل آکھیا بھئی ݙاڈھا مروایا ای۔ اڳاں ویندے ہیں تاں ٻݙدے ہیں، پچھاں ݙیہدے ہیں تاں فرعون آندا پیا ہے۔ چھڑیندا او ہی نہیں، بچدے اڳوں ہی نہ ہے۔ جناب موسیٰ ݙیکھ کے فرمایا، گھبراؤ نہ، جیڑھا تہاݙے توں آسمان توں کھانے نازل کر سڳدا ہے، او دریا توں نہیں بچا سڳدا؟ زندگی دراز ہووے۔ اللہ سلامت رکھے۔ توجہ ہے نا؟ اے میرے محبت کرݨ والے ہن دوست، جیڑھے دور دور توں آندے پئے۔ توجہ تاں ہے نا میرے محترم؟ اللہ سلامت رکھے تساں سارا کوں۔ اچھا، او جیڑھا آسمان توں کھانے نازل، اچھا، وݙی اڑیل قوم آوے حضرت موسیٰ دی۔ ناراض تاں نہیں تھی ڳئے؟ میں تہاݙی ڳل نہیں کیتی۔ وݙی ضدی قوم آئی حضرت موسیٰ دی، جیڑھی امت آئی۔ ضدی کیویں؟ اللہ فرمایا انہاں کوں سجدے دا۔ سرکار اے تاں نہیں منیندے۔ اللہ فرمایا ایویں کر، کوئی چنڳے چنڳے کھاݨے میں بھیجیندا پیاں آسمان توں۔ او کندھی دے پروں رکھ چا، کندھی دے وچ ہک چھوٹی جیہی ٻاری بݨا چا۔ بس اے جو اوندے چوں گزرسن تے جھک کے ٹپسن۔ توجہ، میں سمجھساں میکوں سجدہ پئے کریندے۔ زندگی دراز ہووے۔ اے گزرسن او جھکی جھا توں تے سر کوں جھکا کے ٹپسن۔ میں سمجھساں میکوں جھکدے پئے، تیݙی وجہ توں میں راضی تھی ویساں۔ نبی جو کھاݨے ݙکھائے تے انہاں آکھیا، جناب، اتھاؤں گزرݨا ہے۔ اے ݙیکھ کے آہدے، اساں سمجھ ڳئے ہیں۔ سجدہ کرویندا ہے نا۔ روایت آندی ہے، پہلے پیر گزارے نے تے ولا سر۔ توجہ کریسو جملے تے۔ اے جیہی قوم ملی نبی کوں، انہاں واسطے آسمان توں کھاݨا نازل تھیندا ہے۔ او آسمان والا چنڳا کائے نہیں۔ اللہ دا قرآن سورۃ بقرہ آہدی ہے، من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها۔ انہاں آکھیا ساکوں ساڳ پسند ہے۔ پریشان تھیندے پئے نے۔ قرآن آہدا پئے، جیڑھا آسمان توں رہندا ہئی، من و سلویٰ، ساکوں دال پسند ہے، ساکوں مونگی پسند ہے، ساکوں ساڳ پسند ہے۔ لڳدا ہے گھبراندے پئے نے۔ اچھا، فرمائشاں حضرت موسیٰ دی امت، اڳوں دریا آ ڳئے، پچھوں فرعون ہے، انہاں آکھیا ݙاڈھا مروائی تے پھسائی۔ حضرت موسیٰ فرمایا، بھئی گھبراؤ نہ، اے اللہ آسمان توں کھانے ݙے سڳدا ہے، ایندے توں بچا سڳدا ہے۔ میکوں تھوڑا کانٹیکٹ کرݨ ݙیو، میکوں فون ملاوݨ ݙیو، تے میں ہݨے ݙسیندا بھئی کیا فرمان ہے خدا دا۔ مولا سلامت رکھے، دست دعا بلند ہے۔ اللہ فرمایا، کلیم گھبرا نہ، اے ݙنڈا جو چائی ودا ہے، ایندے اندر معجزہ ہے۔ ایویں دریا چ مار تے رستہ بݨ ویسی۔ باغ پور والے، مونڈکے والے، اللہ تہاݙیاں زندگیاں دراز فرماوے۔ نبی جو ݙنڈا مارے، روایت آہدی ہے موٹر وے روڈ بݨ ڳئے۔ بس بھائی۔ نبی جو ݙنڈا مارے، موٹر وے روڈ۔ میں پہلے آکھیا اڑیل قوم آئی، بڑی ضدی۔ انہاں آکھیا سائیں، اے روڈ تاں ہک بݨا ہے، اساں تاں 12 قبیلے ہیں۔ ٻنہاں 11 آکھیا اساں اتھوں نہ گزردے۔ ساݙے واسطے علیحدہ رستہ۔ مالک اے آہدن، اللہ فرمایا تے توں ہی ݙنڈا مار ویندا۔ زندگی دراز ہووے۔ نبی ݙنڈا مریندے ڳئے، 12 موٹر وے روڈ بݨ ڳئے۔ اے گزرن، ٻئے کنارے تے لڳن، پچھوں فرعون کنارے تے آ ڳئے۔ اللہ دی محبت ݙسیندا پیاں۔ کنارے تے آ ڳئے، جݙاں کنارے تے اس ݙٹھے بھئی رستے بݨے کھڑے، پاݨی دیاں دیواراں ہن، پاݨی قدرت خدا نال رکا کھڑا ہا۔ جو تاں ہے نا، او جیڑھا اسماعیل دی کھری تے ایڑی نال زمزم کڈھ سڳدا ہے، پاݨی روک ہی سڳدا ہے۔ زندگی دراز ہووے، او ذات روک ہی سڳدی۔ پاݨی دیاں دیواراں، انہاں آکھیا بھئی جلدی نال گزر ڄلو۔ فرعون دی فوج لتھی، بھئی انہاں کوں ونڄ کے قتل کرو۔ جیلے اندر لتھی ہے، اللہ ݙتا ہے پاݨی کوں حکم، پاݨی چل پیا ہے۔ ساری فوج غرق۔ فرعون کوں پہلا غوطہ آئے، نتیجہ ݙیندا پیاں ڳالھ دا۔ موسیٰ میکوں معاف چا کر۔ موسیٰ ول اشارہ کیتا ہے، اوکوں ݙوجھا غوطہ آئے۔ جناب موسیٰ جیلے اوکوں غرق کیتا ہے نا، اللہ فرمایا، او میݙا کلیم، اے کیا کیتا ای؟ پروردگار عالم، میݙا دشمن ہئی، مار چھوڑاں، غرق کر چھوڑاں۔ اللہ فرمایا، جو معافی منگدا رہے۔ سرکار، میکوں تکلیفاں ڈھیر ݙتیاں نے۔ خدا فرمایا، موسیٰ نبی، او تیݙے کول معافی منگدا رہے، خدائی دعویٰ کیتا ہے، میں کول ہک دفعہ منگیا، میں معاف کر ݙیواں۔ میں کول ہک دفعہ معافی منگے ہا، میں معاف کر ݙیواں ہا۔ ہک ڳالھ ٻئی کراں چا، اساں گناہگار ہیں۔ آؤ میں ادھر یا طالب علم ہک راہ پیا ݙکھائیناں۔ حضرت موسیٰ ٻیٹھے منبر تے، امت ٻیٹھی ہے سامݨے۔ انہاں آکھیا، سائیں، تہاݙے در تے آئے ہیں تے مینہ توں ترسدے ہیں۔ تساں تاں اے ڳالھ نہ کریسو۔ توجہ تاں ہے نا؟ ایویں نا؟ مولا، اڈھائی مہینے تاں خیر، کوئی جمعہ نہیں چھٹا ساݙے کولوں، کوئی نماز نہیں، کوئی قل خوانی دی تقریر نہیں، کوئی مجلس نہیں، جو ݙو چار پنج بندہ نہ آکھا ہووے، ݙو اڈھائی مہینے پہلے، اے سائیں بارش دی دعا منگوا، اے سائیں بارش دی دعا منگوا۔ او کریم ہے، اوندے فیصلے ساݙے واسطے بہتر ہے۔ توجہ تاں ہے نا؟ اس جو کیتا ہے ساݙے واسطے بہتر کیتا ہے۔ اپݨی مخلوق کوں تکلیف نہیں ݙے سڳدا، ایویں امتحان ہوندا ہے۔ بہرحال، اللہ جݙݨ وی ݙیوے تاں رحمت ہووے۔ توجہ وچ بولے تو۔ سائیں کوئی مینہ منگ ݙیو ہا، نبی نے دست دعا بلند کیتے۔ اللہ فرمائے، مینہ تاں آسی، لیکن اسے مجمع دے اندر ہک گناہگار، سیاہکار، خطاکار، میݙا نافرمان ٻیٹھا ہے۔ اوکوں اپݨی وستی چوں، مجمع چوں کڈھ چھوڑ، بارش آ ویسی۔ نیندر تاں نہیں آ ڳئی؟ شاباش۔ اللہ تہاݙے ویڑھے آباد رکھے۔ کڈھ چھوڑ۔ اچھا سرکار، کڈھدا پیاں سائیں۔ ول ٹھیک ہے، اوندا ناں چا ݙسو۔ اللہ فرمایا، ناں نہیں ݙسݨا۔ توں اعلان چا کر، آپے سمجھ ویسی تے چلا ویسی مجمع چوں۔ موسیٰ نبی اعلان کیتے، ہاں بھائی، جیڑھا بندہ اے گناہگار ہے، خطاکار ہے، تیکوں آپ کوں پتہ ہے کتنے گناہ کیتے نیں۔ اللہ فرمائے بھئی او نکل ونڄے تاں، توجہ، بارش آسی، تراں رحمت آسی، او اتھوں چلا ونڄے۔ اڳوں مجمع آکھے، ہے سائیں، اوندا ناں چا ݙسو، کیڑھا ہے؟ نبی فرمایا، خدا ناں نہیں ݙسیندا۔ توجہ جاڳی، اللہ ناں نہیں ݙسیندا۔ اچھا، جیلے اس بندے سݨے بھئی او کتنا کریم ہے، میں گناہگار ہاں، میݙے پردے رکھ چھوڑے نس، میکوں ستار العیوب نے چھپا چھوڑے۔ اکھیں چوں ہنجوں لڑ پئین، غلطیاں کیتیاں تے ہݨ معافی منگداں۔ تے مینہ شروع تھی ڳیا ہے، بارش آوݨ لڳ ڳئی ہے۔ جناب موسیٰ حیران تھئے، پروردگار عالم، بندہ ٻاہر ڳیا کائنی، او اتھوں اٹھا کائنی، بارش آ ڳئی ہے۔ اللہ فرمائے، ہݨ تک نافرمان ہئی، ہݨ توبہ کر گھدی ہے، اس واسطے بارش ہے۔ اچھا مالک، ہݨ تاں ناں ݙس۔ اللہ فرمایا، جݙاں دشمن ہئی تاں نم ݙسا، اڄ دوست ہے تاں کیوں ݙساں؟ مولا تہاکوں سلامت رکھے۔ اڄ دوست ہے تاں، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم۔ اے لوگو، اس آیت دے اندر اللہ نے ہک احسان یاد ݙیوائے، ہک کم کرݨ دا حکم ݙتا ہے۔ توجہ ہے؟ وکھرے رنگ وچ جملہ پیش کر کے جناب کوں اللہ دا اجر سݨاوݨ لڳا۔ وکھرے رنگ وچ جملہ پیش کر کے، اے لوگو، اس اللہ دی عبادت کرو جیڑھا اللہ تہاݙا خالق ہے۔ شاباش، جئیں اللہ تہاکوں پیدا کیتے۔ زندگی کئیں ݙتی ہے؟ اللہ۔ طاقت کئیں ݙتی ہے؟ اللہ۔ صحت کئیں ݙتی ہے؟ اللہ۔ اولاد کئیں ݙتی ہے؟ اللہ۔ اشرف المخلوقات کئیں بݨائے؟ اللہ۔ تاں کیا اساں اوندا ہک سجدہ ہی نہیں کر سڳدے؟ گھبراوݨا نہیں بھائی، پریشان نہیں تھیوݨا۔ تساں علی دے منݨ والے ٻیٹھے وے، توجہ جملے تے، ہک میں ڳالھ کرینداں۔ اے جو واجبات دے علاوہ 1000 رکعت علی نوافل پڑھدے ہیں، کون پڑھدے ہیں؟ اللہ دا خانہ دار، مولود کعبہ، حسنین دا بابا، او ہستی پڑھدے ہیں جیندے بارے پیغمبر فرمائے، یا علی انت قسیم النار والجنۃ، اے علی توں جنت تے جہنم دے ونڈݨ والا ہے۔ ہک حدیث پئی پڑھداں، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، میݙے حسنین جوانان جنت دے سردار ہن، و ابوہما افضل منہما، انہاں دا بابا انہاں توں وی افضل ہے۔ اڳے یار، میں جملہ ݙیندا پیاں، جاڳے تھوڑا جیہا۔ جیڑھا علی قاسم جنت، جیڑھا علی قاسم نار، جیڑھا علی جنت دا مالک، او جیندی عبادت اتنی بلند ہے، اوندی ہک ضربت ثقلین دی عبادت توں افضل ہے، پر اس علی کوں سجدے دی کیا لوڑ ہے؟ تیݙا میݙا سجدہ جنت واسطے ہے نا، علی تاں جنت دا مالک ہے۔ پتہ لڳا سجدے دا تعلق جنت نال نہیں، سجدے دا تعلق اوندی عبادت نال ہے۔ پروردگار عالم علی تیکوں تیݙی جنت دے لالچ توں نہیں، تیݙے جہنم دے خوف توں نہیں، تیکوں لائق عبادت سمجھ کے جھکدا پیا۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! سمجھ آئی ہے؟ علی جیسا ہادی 1000 رکعت نفل پڑھے، تیݙی میݙی کیا جرات ہے؟ اساں 24 گھنٹے 17 رکعت ہی نہ پڑھوں۔ ناراض تاں نہیں وے تھی ڳئے؟ رات جملہ عرض کیتا ہے، اڄ بلا تذکر دے طور تے عرض کرینداں، ہر شے دی تاثیر، برف دی ٹھنڈا، گرم دی اڳ، توجہ ہے نا؟ نماز دی برائی توں روکݨا، روزے دی تقویٰ، عزاداری دی تاثیر کیا ہے؟ توجہ ہے؟ ذکر حسین دی تاثیر کیا ہے؟ نواں جملہ عرض کراں۔ ذکر حسین دی تاثیر کیا ہے؟ ذکر حسین، عزاداری حسین، ماتم حسین، نوحہ خوانی، حلقہ، ہر شے دی تاثیر ہک ہے، اللہ نال رشتہ مضبوط کریندی ہے۔ خدا دی ذات نال ساݙا رشتہ مضبوط ہوندا پیا۔ اے عزاداری دا مقصد ہے۔ توجہ تاں ہے نا جملے دے اتے؟ جݙاں انسان تابعدار خدا تھی ونڄے، اللہ عطا کیا کریندا ہے؟ میݙا جملہ ہے ہݨ قیمتی ہے، توجہ ہووے تاں میں عرض کراں۔ ٹائم تاں میں ڈھیر کر ڳیا۔ تے محرم والی مجلس کوئی محنت نال نہیں پڑھدا۔ ݙو جملے مصائب دے ہی پڑھے۔ ٻاہر سݨاوݨ لڳا۔ شب ہجرت۔ توجہ۔ تابعداری خدا۔ ݙسݨ لڳا۔ شب ہجرت۔ نیندر تاں نہیں ٻیٹھے؟ شب ہجرت، ہجرت آلی رات، میݙا محبوب، او میݙا سوہݨا نبی، توجہ ہے؟ اے مکہ دا شہر چھوڑ تے مدینے سفر کر، لیکن مکے آلیاں توں چوری۔ توجہ ہے؟ محبوب نے عرض کیتی، پروردگار عالم، چوری کیویں؟ اللہ فرمایا، ایویں کر نا، بستر تے کہیں کوں سمائی ونڄ۔ میں بکھر دی دھرتی دا بندہ تے تہاکوں ایویں چا آکھاں نا، بہترین انداز وچ سݨاوݨ لڳا۔ ہجرت آلی رات، اے ایویں کر نا، کہیں کوں بستر تے سمائی ونڄ۔ اچھا، مالک ول سما ݙینا۔ نبی نے اعلان کیتا، کیڑھے جیڑھا میݙے بستر تے سمدا ہے؟ جملہ ݙیواں تے جوانو لطف آ ونڄے۔ کیڑھے جیڑھے میݙے بستر تے سمدا ہے؟ سارا ہتھ کھڑے کیتے، گھٹناں دے پار، ایڑیاں تے بلند تھئے۔ اساں سائیں، اساں سمدے ہیں۔ نبی فرمایا، موت دا خطرہ۔ شاباش، رلسو تھوڑا جیہا، تھوڑا جیہا رلسو۔ موت دا خطرہ۔ رب اکبر دی قسم ہے، سارے ہتھ تلے ہن، ید اللہ دا بلند ہا۔ مولا سلامت رکھے۔ ید اللہ دا ہتھ بلند ہا۔ یا علی، تساں سمدے وے، مولا میں حاضر۔ سݨا دیاں، موت دا خطرہ ہے۔ ݙیواں جملہ؟ یا رسول اللہ، علی موت نال ایویں کھیݙدے جیویں چھوٹا بچہ ماں دی جھولی چ کھیݙے۔ جی شاباش۔ ہائے علی۔ ایہو جیہاں ٻاہر سݨو، لطف آ ونڄے۔ لوگ ودن علی نال مقابلہ کریندے۔ جاڳے، میں مزاج ملیندا پیا۔ لوگ ودن علی نال مقابلہ کریندے۔ میں آکھیا علی کیتے کعبہ ریہا انتظار اچ، تہوں تاں علی کیتے در تھیا دیوار اچ۔ نگاہ جے مریندے علی دے معیار اچ، علی کوں کھڑا انبیاء دی قطار اچ۔ شاباش، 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 رلو بھئی تھوڑا جیہا۔ نگاہ جے مریندے علی دے معیار اچ، علی کوں کھڑا انبیاء دی قطار اچ۔ اے درس الہی دا کھاندا نظردا ہے، علی ہر کہیں توں اڑاندا نظردا ہے۔ چار سطراں ٻئیاں سݨاواں چا۔ میں 12 والے پاسے ٹراں، میکوں جوش آ ویندا ہے۔ اتھاں کوئی غریب ہے یا گودا کڑل ہے؟ نیندر آ ڳئی ہے تہاکوں۔ اتھاں کوئی غریب ہے یا گودا کڑل ہے؟ صلاح اس جو سوچے، حدیث اٹل ہے۔ نبی نال جتنی محبت وی ہوویس، علی نال بغض جہنم دا بل ہے۔ زندگیاں ہوئے، مولا سلامت رکھے، مولا وسدا رکھے۔ توجہ ہے نا؟ یا علی سمدے ہو؟ اچھا، اتھاں ہݨ ہک جملہ سݨ گھنو بھائی۔ نبی ہن ٹرے، علی ہن ستے۔ ہݨ سماوݨ واسطے ایسی ہستی چاہیدی ہے۔ روایت دا لفظ ہے جو نبی دے چہرے دے وچوں نور دیاں لائٹاں نکلدیاں ہن، جیڑھیاں آسمان نال ٹکراندیاں ہن۔ ڳلی چ آمنہ دے لال ونڄے نا، ڳلی منور ہو ویندی ہے، روشن ہو ویندی ہے۔ ہݨ نبی جو ٹرݨا ہے، روشنی دا اُنہاں ہی ونڄݨا ہے، جے نبی پئے ویندن۔ تے کافراں کوں پتہ لڳ ونڄݨا ہے بھئی او نبی ویندے پئے۔ ہݨ حق اے بݨدا ہے، اصول اے ہے، نبی بستر تے اوکوں سماوے، جیندے چہرے چوں نبی وانگوں نور دیاں لائٹاں نکلدیاں ہن۔ محنت کرے گا۔ مولا تہاکوں زندگی دراز فرماوے۔ مل پا ݙتا وے۔ تھکاوٹ دور ہو ڳئی ہے۔ ایندے چہرے چوں نور وانگوں لائٹاں نکلدیاں ہوئے۔ جݙاں لائٹاں نکلدیاں ہن، پتہ نہ لڳے ستا کون پیا ہے۔ توجہ، نبی جیہاں کوئی کائنی۔ ٻیا جملہ ݙینا۔ نبی جیہاں اس کائنات وچ کوئی کائنی۔ قرآن نے ݙو مقامات دے اُتے ہک ہستی کوں نبی جیہاں آکھے، ہک آیت مباہلہ۔ توجہ ہے نا؟ اے اپݨے ٻچڑے گھن آوے، نبی اپݨے ٻچڑے گھن آ، اے اپݨیاں عورتاں گھن آوے، نبی اپݨیاں عورتاں گھن آوے۔ نبی کوں فرمایا، میݙا محبوبا، انہاں کوں آ، اے اپݨے جیہاں گھن آوے، توں اپݨے جیہاں گھن آ۔ ٹھیک ہے، اے ہک پہلی جگہ جتھاں نبی جیہاں ہک ہستی کوں قرآن آکھے، ݙوجھی ہستی کوں، اس ہستی کوں ٻئی مقام تے قرآن آکھے نبی جیہاں۔ توجہ، نبی بستر تے سم ڳئے۔ نہیں، علی بستر تے سم ڳئے۔ نبی چلے ڳئے۔ عرب دے بدو دیوار دے ٻاہروں کھڑ کے ایڑیاں چا کے ݙیہدے رہ ڳئے بھئی کون ستا پئے۔ ساری رات پتہ نہیں لڳا۔ سویرے چادر جو ہٹائی، اڳوں علی ہے۔ تہوں اگر علی نبی جیہاں ہا تاں پتہ نہیں لڳا نا۔ شاباش، شاباش۔ علی دی شکل و صورت، توجہ تاں ہے نا؟ لا نبی بعدی، میݙے بعد نبی کائنی۔ تیں نال میݙی اوہا نسبت ہے جیڑھی ہارون دی موسیٰ نال ہئی۔ جاڳدے ٻیٹھے وے؟ اوئے ٻاہر سݨاواں چا۔ نبی چلے ڳئے، علی سم ڳئے۔ توجہ جملے تے۔ جݙاں علی ستے، اللہ نے جبریل کوں ہکل ماری ہے، جبریل! جی رب جلیل۔ تیݙا بھرا میکائیل کتھاں ہے؟ جیکوں تیݙا بھرا بݨائے۔ سئیں او موجود ہے۔ اچھا، ول اوندے کول پچھ، تساں ݙوہیں بھرا ہک ٻئے تے زندگی قربان کریندے وے؟ انہاں آکھیا، سئیں، کیجھیاں ڳالھیں کریندے پئے وے اڄ؟ اپݨی جیوݨ ݙیو، میں تاں ملائکہ دا سردار ہاں۔ اللہ فرمایا، چلو قربان نہیں کریندے، مکہ توں ݙیکھو، ہک بھرا ٹر ڳئے، ݙوجھا زندگی قربان پیا کریندے۔ شاباش، زندگی دراز ہووے۔ باب دے نیڑے آ ڳیا۔ اچھا سائیں، ݙیہدے پئے ہیں سائیں، ونڄو تہاݙی ڈیوٹی ہے مکہ دی سرزمین تے۔ ہے سائیں، جیڑھا ٹر ڳئے ادھر ونڄݨے، جیڑھا ستا پئے ادھر ونڄݨے۔ اللہ فرمائے، جیڑھا چلا ڳئے میں ڄاݨاں تے خدا ڄاݨے۔ جیڑھا ستا پئے اڄ اوندی ونڄو تے حفاظت کرو۔ جبریل سرہاندی، میکائیل پواندی، میکائیل سرہاندی، جبریل پواندی۔ مفسرین جملہ لکھ ڳئے، علی دے پیراں دیاں تلیاں تے جبریل بوسہ ݙتا ہے۔ نعرہ رسالت۔ نعرہ صلوات۔ اے جوانی سلامت رہے بھائی۔ مولا زندگی دراز کرے۔ میں تقریباً 45 منٹ تے پہنچ ڳیا۔ پریشان تاں نہیں تھیندے بھائی؟ 40، 45 منٹ تے۔ اچھا میں بات سݨاوݨا چاہ بھائی۔ اچھا، جبریل نے تلیاں تے بوسہ ݙتا ہے۔ علی دی اکھ کھلی ہے۔ کون ہے؟ آواز آئی ہے، سرکار شاگرد آیا کھڑا ہے۔ میں نہیں آہدا، علامہ حسین بجاڑا صاحب لکھا ہے۔ جبریل علی دا شاگرد ہے۔ مجالس فاخرہ گھر چا کے لکھ گھدا ہے۔ خود اکھیں نال تلاوت کیتی ہے۔ سݨی ڳالھ نہیں۔ سائیں شاگرد آیا کھڑا ہے۔ جبریل، تیں تاں نبی دو ونڄݨا ہئی۔ سرکار اڄ بھیجا تہاݙو ہے۔ شاباش۔ ہݨ بھائی رلو تاں میں تفسیر عرض کراں۔ اچھا آ ڳئے، چلو ٹھیک ہے۔ سرکار میں تاں کم آیا وداں تہاݙو۔ جبریل عرض کیتی، سرکار پچھا، ݙس بھئی کیڑھا کم؟ ایسا ہی، اے نیندر وچھیندے وے۔ اے سمجھے اوندی مہربانی ہے۔ اگر قرآن دی آیت دے اندر خرید و فروخت دا ذکر نہ ہووے، میرا گریبان حاضر ہے۔ ومن الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ۔ لوکاں دے وچوں ایہو جہے لوک ہن جیڑھے اپݨے آپ کوں خدا کوں وچیندن تے اللہ دیاں مرضیاں گھندن۔ شاباش، شاباش۔ ماحول بنا ݙتا وے۔ پار دے نزدیک آ ڳیا۔ نیندر وچیندے ہو۔ علی نے ہاں نہیں کیتی۔ مولا ݙیکھ کے آہدے، گاہک کون ہے؟ توجہ بھائی، مقابلہ پتہ کرے گا۔ علی دی نیندر وی وکدی پئی ہے۔ توجہ تاں ہے نا؟ چاچا، گاہک کون ہے؟ جبریل دی آواز آئی ہے، سرکار گاہک تاں خدا دی ذات ہے۔ علی دی آواز آئی ہے، ول انکار جڑدا ہی کائے نہیں۔ ول ہاں ہے، بالکل وکاؤ ہے نیندر۔ اچھا سائیں، خدا پچھدا ہے جو قیمت کیا گھنسو؟ میں آیت دا ترجمہ کرݨ لڳا۔ سائیں قیمت، اے جو نیندر وچیندے پئے، سائیں قیمت کیا گھنسو؟ علی دی آواز آندی ہے، جو اللہ دی مرضی۔ جیڑھی اوندی مرضی آوے، ݙیوے چا، میں علی قبول کر گھنساں۔ جو اللہ دی مرضی۔ حاتم غیبی دی آواز آئی، جبریل علی کوں آکھ ݙے، اڄ دے بعد تیݙی نیندر میݙی تے میݙی مرضی تیݙی۔ ومن الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ، اپݨے آپ کوں اللہ دیاں مرضیاں دے بدلے۔ اور ایہا وجہ تاں ہے، اے وی قرآن دی آیت ہے، انہاں کوں روکو، اڄاں انہاں کول کوئی سوال کرݨا ہے۔ لوک ہوسن جلدی نال ٹرسن، مصلے کچھاں چ ہوسن، لوٹے ہتھاں چ ہوسن، ہر شے پوری ہوسی، اعمال نامہ چائی ودے ہوسن، دھروکڑی لڳی ودی ہوسی۔ توجہ ہے نا؟ جنت دے دروازے تے روکے ویسن۔ توجہ، اللہ دی مرضی ݙسیندا پیاں۔ جنت دے دروازے تے روکے ویسن، فرشتے سامݨے آکھسن، او آکھسن ساݙی ہر شے پوری، نمازاں، روزے، حج، زکوٰۃ، مصلیٰ، کروا، ݙاڑھی، ہر شے پوری ہے۔ ول کیوں رکیندے وے؟ ہر چوکی کراس کر رہے ہیں۔ فرشتے اعمال نامہ ݙیکھ کے منہ تے مار کے آکھسن، ولائے اہل بیت دی مہر کائنا لڳی ہے۔ نعرہ حیدری۔ بات سݨاواں چا۔ نیندر تاں نہیں آ ڳئی۔ اپݨا عقیدہ ݙسینا۔ لوک آہدے نے علی کوں ودھائی ودن۔ نہیں، اساں علی کوں نہیں ودھایا۔ اللہ تے نبی دے بعد اللہ ایسا لال پیدا ہی نہیں کیتا جیڑھا علی دا مقابلہ کرے۔ خدا دے نبی دے بعد کوئی آیا ہی نہیں دنیا تے۔ اللہ فرمایا، میرا محبوبا، میں خدا دی معرفت، یا توں مصطفیٰ رکھنا ہے، یا تیرا بھرا مرتضیٰ رکھنا ہے۔ حدیث قدسی عرض کریندا پیاں، تیں محمد دی معرفت، یا میں خدا رکھنا، یا مرتضیٰ رکھدیں، تیݙے بھرا علی دی معرفت، یا میں خدا رکھداں یا توں مصطفیٰ رکھدیں۔ دنیا والا کوں پتہ کیا ہے؟ دنیا والا کوں پتہ کیا ہے؟ اول کائنات دی قیمت دیاں چھی سطراں، اپݨا عقیدہ ݙسا۔ علی کوں شیعہ خدا منیندے۔ توجہ ہے؟ اساں خدا منوں ہا تاں علی سجدے کیوں کرے ہا؟ جاڳدے تاں ٻیٹھے نا، زندگی دراز ہووے۔ اساں اگر علی کوں خدا منوں ہا، علی سجدے کیوں کرے ہا؟ توجہ تاں ہے نا؟ اساں خدا نہیں منا۔ جیندی آمد کعبہ ہے، جیندی شہادت مسجد ہے، ساݙا او امام علی ہے۔ توجہ، توجہ جملے دے اتے۔ علی خدا نہیں، خدا دا بندہ ہے۔ علی علی ہے، فقط بشر نہیں۔ لفظ بڑے قیمتی، جیڑھا رلسی، لطف آسی۔ علی خدا نہیں، خدا دا بندہ ہے۔ علی علی ہے، فقط بشر نہیں۔ نبی دے نور وچ علی شریک ہے، مگر محمد توں معتبر نہیں۔ آواز علمی دراز ہووے۔ بستر نبی ذہن دے اندر رہ ونڄے۔ علی خدا نہیں، خدا دا بندہ ہے۔ علی علی ہے، فقط بشر نہیں۔ نبی دے نور وچ علی شریک ہے، مگر محمد توں معتبر نہیں۔ خدا دے بعد وچ نبی دے وانگوں ایندا تعارف بھی مختصر نہیں۔ خدا جو آہدا ہے، أولي الأمر ہے، میں کیویں آکھاں أولي الأمر نہیں؟ میری کیا جرأت؟ خدا جو آہدا ہے، أولي الأمر ہے، میں کیویں آکھاں أولي الأمر نہیں؟ میری کیا جرأت؟ میں آپوں آکھاں، رسول آہدا ہے ایمان کل ہے، خدا دیاں مرضیاں نبی دے بستر تے ہک لحظہ سمݨ دا مل ہے۔ خدا سلامت۔ جناب دی محبت دا ثبوت۔ انشاءاللہ آوݨ والے کہیں وی ݙیہاڑ جنگ پیر علم سݨیساں۔ ڈھیر تھوڑیاں ڳالھیں کر ڳیاں، متاں کوئی ناراض ہووے۔ اللہ سلامت رکھے۔ 7 محرم دی رات ہو ڳئی ہے، کافی زیادہ پڑھ ڳیاں۔ چھیویں دی دیگر پاݨی بند تھئے۔ انوکھی غربت، اے جئی غربت جیڑھی تاریخ وچ نہیں ملدی، اوندے ݙو جملے سݨینداں۔ تہاݙا ذوق ہے، تہاݙی محبت ہے، کہ اتنی محبت نال تساں سماعت فرمیندے وے۔ میں ٹھیک ہے، ایݙا کوئی وݙا مصائب خوان نہیں، لیکن نمازی تاں سارے شریک تھیندن۔ گھر دے وچ ونڄے، گھر وچ ونڄ کے ݙیکھیں، ٻال دی عمر 5 یا 7 سال دی ہووے، اندازہ لاویں او قمیض دے بٹن نہیں کھول سڳدا۔ أجركم على الله، بھائی سمجھݨ توں صدقے۔ میں اس غربت بھری جوڑی دے جملے پڑھدا، جیڑھے 5 تے 7 سال دی عمر وچ سال اکلے اکلے قید رہے۔ شاباش، تھوڑا جیہا ذوق ملے سو بھائی۔ میں ڈھیر پڑھی کھڑوتا، پتہ نہیں طاقت ہی کائے نہیں، لیکن ہک ویݨ سݨاوݨا چاہندا۔ اے روایت ہے پہلی، جو شام غریباں دی جݙاں بھا لڳی ہے، اے شہزادے کوفے ڳئے۔ ہک روایت اے ہے جو جݙاں بابا کوفے ڳیا نے تاں ول نال گھن ڳیا۔ میں ہک روایت پڑھی ہے، او اے ہے جݙاں کوفے دے حالات تبدیل ہوئے نے نا، اس نے جناب مسلم قاضی کوں آکھے، میکوں پناہ ݙے۔ او آہدے حالات اجازت نہیں ݙیندے۔ جیڑھا شہر دا قاضی ہا، جناب مسلم آکھے، چلو میکوں پناہ نہیں ݙیندا، منت لا، میݙے اے ٻال تاں سنبھال گھن۔ شاباش، انہاں دا سر چوٹے چاچا، انہاں دا أجركم على الله، انہاں دی عمر اتنی کائے نہیں، حالات تبدیل ہن، سفر طولانی ہن، پتہ نہیں میݙے نال کیا بݨدی ہے۔ انہاں کوں تاں گھر رکھ چا، او آہدے ایندی وی اجازت کائے نہیں۔ ول غریب نے ہک ٻئی منت کیتی ہے، منت لا، او تک انہاں کوں گھن گھن ڳلی دا موڑ مڑ ونڄاں تاں گھر توں ٻاہر کڈھ چھوڑے۔ شاباش، أجركم على الله بھائی۔ جوان ٻہوں اوکھا روندا ہے۔ میں چاہندا پرسہ ہووے۔ ݙو غربت دے ایسے ویݨ سݨینداں جنہاں تے سائݨ دی مہر لڳی ہوئی ہے۔ بڑے درد بھرے ویݨ ہن۔ عزادارو، اس اے ڳالھ ہی نہیں منی۔ مسلم دعا منگی ہے، میݙا اللہ، انہاں تے نندر غالب کر۔ او عزادارو، اصحاب کہف دا واسطہ، انہاں تے نندر غالب کر۔ شہزادے ستے ہن، میں پیو دی غربت ݙسیندا پیاں۔ بابا کیݙا غریب ہے، جݙاں ستے ہن ٻاہیں ڳل اچوں کڈھ کے ڳلی دے موڑ اچ سما چھوڑیس۔ شاباش۔ مسلم ٹر ڳئے، جیڑھے جاڳن کہیں سڄے بھڄدے ہن، کہیں کھٻے بھڄدے ہن۔ او عزادارو، فوجاں دے ہتھے آئن۔ روایت ہے جو پورا سال قید رہن، اور قید وی کلھی کلھی۔ مشکور نامی داروغہ اے ݙیکھ کے آہدے پیا ہے نا کھاݨا ݙیوݨ واسطے۔ اس نے وݙا ݙیکھ کے آہدے، میرا کھاݨا میکوں نہ ݙے، منت لا، نال آلے قید خانے اچ پتہ کر ݙے، میݙے بھرا دی حالت کیا ہے؟ سویرے دا سݙینا تے جواب نہیں ݙیندا۔ شاباش، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ میں سارا مصائب چھوڑ کے صرف ݙو جملے تہاکوں سݨینا۔ تقدیر گھن آئی نے حارث دے گھر۔ اے کتاب والے لکھا ہے۔ ایندی ٻانھی گھن کے آئی ہے، ایندی بیوی نے کھانا تیار کیتا ہے، چوٹیاں دھوائیاں نے، ہک زانو دے اتے وݙے کوں ٻلہائس، ٻئے زانو تے چھوٹے کوں۔ چھوٹی اولاد والے ٻیٹھے وے، تے ہائے ضرور کرائے، ہنج نہ آوے، اوندی تہاݙی ذمہ داری نہیں۔ ہائے ضرور کرݨی ہے۔ جݙاں زانو تے ٻلہائس تے ہک لقمہ چھوٹے کوں، ہک لقمہ وݙے کوں۔ چھوٹے شہزادے وݙے شہزادے دے کن اچ کوئی ڳالھ کیتی ہے۔ وݙا آہدے، نہ میݙا ویر، کوئی نہ میݙا ویر، اے نہ کریں۔ ہتھ جوڑ کے آہدی ہے، منت لا، ماں دی چادر دا واسطہ ای، بھرا آہدا کے ہے؟ رو کے آہدے، کیا ݙساں، میکوں آہدا اجازت گھن ݙے، ہک دفعہ ماں سݙا چا۔ شاباش، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ بھائی، اجازت گھن ݙے، ہک دفعہ ایکوں ماں سݙا چا۔ قدماں تے ڈھے پئی ہے، میں تاں کنیز ہاں۔ ایݙے رل ڳئے وے، نوکراݨیاں کوں ماں سݙے۔ شاباش، اجرکم علی اللہ، میں لکھ دفعہ، میں لکھ دفعہ۔ ایݙے رل ڳئے وے، نوکراݨیاں کوں ماں سݙیندے وے۔ او عزادارو، کھانا کھوا کے کمرے دے اندر سما چھوڑیس، ٻاہروں تالا، وصیت کیتی اس، اچا نہ روائے۔ ادھ رات the time, اللہ حارث تے لعنت کرے۔ بڑا میں مضمون شارٹ کر کے آ ڳیا۔ اے آئے، گھوڑا مر ڳئے ایندا، دوڑا دوڑا کے اس کھانا نہیں کھادا۔ اے پچھدی ہے، خیر تے ہے؟ اے آہدے، مسلم دے لال فرار ہو ڳئے۔ حاکم وقت آکھے، انعام ݙیساں۔ بیوی آہدی ہے، محمد کوں کیا منہ ݙکھیسے؟ شاباش۔ علی دے سامݨے کیویں ویسے؟ اوندی اولاد تے انعام ودا گھندے۔ اے آہدے، تیݙے سامݨے ملے نا، تیکوں ݙس ݙیواں ہا۔ رات the time ہے، اس کمینے کوں نندر نہیں آندی، یا ایویں چھوٹے شہزادے کوں بابا خواب وچ ملے۔ منہ چم کے آہدے، دشمن دے گھر سم پئے ہو۔ او میݙے سوہݨے لال، موت آلے پاسے آ ڳئے ہو۔ بس ایویں بابا بابا کر کے جاڳے تے رووݨ دی آواز حارث دے کناں تے پئی ہے۔ ہکل ماری، اے کیندے ٻال پئے روندے؟ ایندی زوجہ ݙیکھ کے آہدی، اے ہمسائے دے ٻال۔ اے آہدے، کوئی نہ، انہاں دا رووݨ ݙسیندا ہے جو اے سال دے یتیم ہن۔ انہاں دا رووݨ ݙسیندا ہے جو ماں توں نکھڑے ہوئے ہن۔ انہاں دا رووݨ ݙسیندا ہے جو بھیݨیں توں دور ہن۔ چابی منگی اس، نہیں ملی، پتھر نال تالا تروڑیس۔ عزادارو ݙکھائے میرے پاسے، اندھارے چ ہتھ ودا مریندا ہا۔ صاحب مجالس حسین لفظ لکھے۔ جب کتاب لکھدے، اے اندھارے چ ہتھ مریندا مریندا، ایندے ہتھ اتھاں آئے جتھاں جناب رقیہ کنگھیاں ݙیندی ہائی۔ شاباش، اجرکم علی اللہ۔ میں ہک تے ہک وین کرنا، میرے بدن وچ طاقت نہیں رہ ڳئی۔ مولا تہاکوں سلامت رکھے۔ اس ہتھ کوں حرکت ݙتی ہے۔ ہکل ماریس، من انتما، تساں کون ہو؟ رو کے آہدے، نحن اضیافک من عترت نبیک وابن مسلم بن عقیل، تیݙے مہمان ہیں، محمد دی آل ہیں، مسلم دے لال ہیں۔ او عزادارو، اس ہتھاں کوں حرکت ݙتی ہے، شہزادہ توں زمین چھٹی ہے، تھمبے دے نال ٻدھیس۔ پہلے وݙے کوں تماچے مریندے، ول چھوٹے کوں تماچے مریندے۔ عزادارو، روایت دا لفظ ہے، اے حرامی آپ سم ڳئے۔ رقیہ دی جوڑی ساری رات تھمبے نال ٻدھی رہی ہے۔ شرم نہ کرو نا بھائی، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ اے جوڑی ساری رات تھمبے نال ٻدھی رہی ہے۔ ڈھیر ذاکر سݨی ٻیٹھے نے، ہک جملہ پڑھنا، مولا تہاکوں سلامت رکھے۔ سویرے the time تھئے، رسیاں پھوائیاں نے۔ اللہ تہاݙی اولاد دیاں زندگیاں دراز فرماوے بھائی۔ اولاد دا درد کݙاہ نہ ݙیکھو۔ اے قربانی دے جانور وانگوں دریا والے پاسے ٹرے۔ نوکر فرار ہوئے، ٻچڑا نافرمان ہوئے سی۔ جݙاں گھن آئے نا دریا دے کنارے دے اتے، جھڑک ݙے کے آہدے، چولے لہاؤ۔ غربت دی پہلا حاجت پیش کیتی نے، منت لا، ترائے شرطاں چوں ہک من گھن۔ اے آہدے، جلدی کرو، ساکوں بازار اچ زندہ فروخت کر چھوڑ۔ یوسف توں گھٹ قیمت نہ ݙیسوں۔ اے آہدے، منظور کائنی۔ ساکوں ابن زیاد کول زندہ گھن ڄل، جیڑھا فیصلہ کریسی، اساکوں قبول ہے۔ اے آہدے، میکوں قبول کائنی۔ رو کے آہدے، ساݙا ماما مکے آیا ہوئے، مامے کول گھن ڄل، جتنا انعام آکھسیں گھن ݙیساں۔ او عزادارو، اے آہدے، میکوں قبول کائنی۔ ہتھ جوڑ کے آہدے، او نوجوان بھرا، اس جملے کوں غور نال سݨیں، جیڑھا نماز کوں حقیر سمجھدے، منت لا، ݙو رکعتاں نماز تے پڑھݨ ݙے۔ شاباش۔ ایویں جھڑک ݙتی، خبردار، پاݨی کوں ہتھ نہ لوائے، وضو دے بہانے پاݨی پیسو۔ واہندے دریا دی مݨ تے ٻہہ کے تیمم کر کے نماز پڑھی نے۔ اجرکم علی اللہ، ہک تاں ہک میں پڑھدا، مولا سلامت رکھے۔ جݙاں نماز پڑھ کھڑے نا، تے ول ہنج دا گلہ سڄݨاں کوں ہر کوئی ݙیندا ہے۔ اوکھے ٹائم ہر کوئی سڄݨاں کوں ݙیندا ہے۔ ہک ٻئے دو ݙیکھ کے آہدے، اماں کوں ہکل ماروں، متاں کہیں کوں بھڄیندی ہووے۔ اللہ دا دست دعا بلند کیتے نے، ہکل ماری۔ آواز آندی ہے، اماں، آ ݙیکھ اساں قتل ہوندے پئے ہیں۔ اڄ بھائی اکبر ہووے ہا، ماما عباس ہووے ہا۔ آواز آندے، اماں ݙیکھ، ساݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ ہنج دا کوئی گلہ کیتا نے، ہوا کوں ݙیکھ کے آہدن، حجت خدا دے بݨیجے آئے۔ منت لا، ساݙی ماں دے پیغام پڄا۔ روندے کھڑے آئن، رو کے آہدے کھڑے آئن، نت ماݨ کریندی ہاویں اماں۔ شاباش، شرم نہیں کرݨا۔ تے ساݙے سامݨے پئے ڳئے اے گھر دا کیڑھا ماݨ، میݙے ویر عباس دی تیغ کنوں کل شام تے کوفہ ݙردا۔ آواز آندے، جے آپ دا آوݨ مدینہ تے مجبور کریندائی پردہ، چا بھیڄ جلالیاں حیوو والے کوں، ݙے سر صدقہ اکبر دا۔ آواز آندے، کلھے کسدے پئے آئے۔ او اللہ دا جیڑھا کلھے کسݨ دا نام آئے، اس ویلے کمینے جھڑک ݙتی ہے، چولے لہو۔ اے وی بزرگاں دا ویݨ، ہر ذاکر پڑھدا ودا ہے۔ وݙا تاں بٹن کھولݨ پئے ڳئی ہے۔ چھوٹے توں ڳنڈھیں نئیں کھلدیاں۔ ہکل مار کے آہدے، پڑھ انا للہ، لہا چا چولا۔ اجرکم علی اللہ۔ شرم نہ کرو میرا محترم۔ عزادارو، اس نے شہید کرݨ دا ارادہ کیتا ہے۔ چھوٹا اڳوں والا ہے، ول چھوٹے کوں مارݨ دا ارادہ کیتا ہے۔ وݙا اڳوں والا ہے۔ آواز آندے، نامراد، میݙا چھوٹا بھرا ہے، اس نے چھوٹے کوں تماچا مار کے دور کیتا ہے، وݙے کوں نال لا کے دریا دے کنارے تے آئے۔ اس تلوار چائی ہے، چھوٹا ݙیہدا رہ ڳئے۔ اس جناب عالی تلوار صاف کیتی ہے، چھوٹا ݙیہدا رہ ڳئے۔ اس تلوار الاری ہے، چھوٹا ݙیہدا رہ ڳئے۔ وݙے دا سر قلم کیتا ہے، چھوٹے اکھیں تے ہتھ چا رکھ۔ شاباش، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ چھوٹے اکھیں تے ہتھ چا رکھے۔ اس وݙے دی لاش دریا چ سٹی ہے۔ اس مڑ کے ݙٹھے، چھوٹا نظر نہیں آیا۔ غور نال ݙیہدے، بھرا دا خون چہرے تے لیندا ٻیٹھا آ۔ آواز آندے، تیݙے قتل دا گواہ بݨدا پیا۔ شاباش، اجرکم علی اللہ۔ ہک میں ٻیا کر ݙینا۔ اے سر چا کے آئے، اے اس جا تے آئے جتھاں ابن زیاد ٻیٹھا ہئی۔ ابن زیاد دے سامݨے سر رکھے، قوموا فاقعدوا، ترائے دفعہ اٹھائیے تے ول ٻیٹھائیے۔ ابن زیاد آہدے، ظالما، کہیں دی جھولی اڄاڑ ہے؟ ایندی آواز آندی ہے، مسلم دے لال۔ ابن زیاد آہدے، میں نہیں منیندا۔ جݙاں میݙی قید اچ آئن ٻہوں سوہݨے ہائے۔ اے آہدے، میکوں پتہ نہیں۔ جݙاں اس انکار کیتا ہے، کپے ہوئے ڳل چوں آواز پئی آندی ہے، ساری رات تماچے مریندا رہی۔ او ساکوں تھمبے نال ٻدھی رہ۔ لکھ دفعہ اجرکم علی اللہ۔ جوانی سلامت۔ آواز آندے، تماچے مریندا رہی ہے۔ شاباش۔ اے رسیاں نال ٻدھی رہ ڳئی ہے۔ آخری جملہ تے دعا۔ جݙاں قافلہ لٹیچ کے کربلا چوں کوفے والے پاسے ڳئے، جݙاں قافلہ بیبیاں دا کوفے پہنچے، جناب رقیہ ݙٹھے، جناب مسلم دا سر دروازے تے لٹکا ہویا ہئی، قریب لڳی آئی ہے، ہکل مار کے آہدی ہے، نہ پچھدی کہیں پاݨی ݙتا ہے یا کائنا، نہ پچھدی کہیں کھاݨا ݙتا ہے یا کائنا، نہ پچھدی تیکوں کہیں دفن کیتا ہے یا کائنا۔ آواز آندے، مسلم، منت لا، میکوں ݙسا میݙی جھولی کیں کیتی ہے؟ جݙاں رات the time تھیندا میݙی جھولی خالی ہے۔ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ مالک پرسہ قبول فرما۔ الہ العالمین حرمت شریعہ کوں پورا فرما۔ میرے مالک اللہ وچ خیر و برکت دا نزول فرما۔ اہل گھرانہ کوں ارض سماوی بلیات۔